پہلے اپݨے نبی ݙے ویندی ہے کہ میݙے پیارے نبی کوں کیڑھا ناں پسند ہے۔ ناواں دے وچوں اگر تساں ݙیکھو تاں امام حسن دا ناں کتنا پسند ہے، امام حسین دا ناں کتنا پسند ہے، مولا علی دا ناں کتنا پسند ہے۔ اور ول جنہاں کوں حضور علیہ الصلوٰۃ والسلام یا ابا بکر سݙیندے ہوسن، یا عمر سݙیندے ہوسن، یا علی سݙیندے ہوسن، یا عثمان سݙیندے ہوسن۔ سبحان اللہ، ناں وی سارے پیارے ہن تے ذاتاں وی ساریاں پیارے ہن۔ میݙے ݙاݙے سئیں سیدی حضرت سید حافظ احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ، آپ نے قرآن مجید حفظ کیتا اور تمام کتاباں اپݨے والد کریم کول پڑھیاں، کریمہ توں لا کے بخاری شریف تک۔ اور آپ نے تقریباً 30، 35 سال دا عرصہ کریمہ توں لا بخاری شریف تک کتاباں پڑھائن۔ آپ مدرس وی ہن، محقق وی ہن، عالم وی ہن، بارعب وی ہن، بارعب وی ہن۔ نبی سئیں فرمائے، نصرت بالرعب، اللہ تعالیٰ نے رعب نال میری مدد فرمائی ہے۔ تے آپ کوئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خزانے دے وچوں ایک خیرات ملی ہوئی ہئی، اور آپ دی آل اطہار جو تھے، تے آپ کوں ݙیکھدے کوئی سروں ننگا آندا پیا ہویا سر کج گھندا ہا، کوئی سگریٹ پیندا آندا پیا ہویا سگریٹ کوں سٹ ݙیندا ہا، کوئی بد مذہب آندا پیا ہویا تاں رستہ چھوڑ ݙیندا ہا۔ اونکوں پتہ لڳ ویندا ہا جو اللہ دا ہک غیرت مند ولی کامل میرے سامݨے آ۔ تے آپ نے اپݨے والد کریم حضرت سیدنا امام الواصلین رحمۃ اللہ علیہ دے نال ٻہہ تے ہی علم پڑھائے۔ اور ول تساں اے ݙیکھو کہ ہکے سال ہی آپ دا وصال تھئے۔ سن 1973 جنوری دے اندر امام الواصلین دا وصال ہے۔ اور 8 مہینے بعد 1973 دے اندر آپ دے ہی صاحبزادے میرے ݙاݙے سئیں حضرت سیدی حافظ احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ، آپ دا وصال مبارک ہے۔ الحمدللہ، ساݙے بزرگاں کوں علم نال محبت ہے۔ امام الواصلین دی عمر مبارک 80 سال توں کراس کر ڳئی، لیکن بخاری شریف پڑھاوݨا نہیں چھوڑیا۔ سبحان اللہ۔ میں انہاں ہستیاں دی تعریف پیا کرینداں جنہاں ایں جگہ دے اتے ٻہہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین پڑھائے۔ اور حضور دے دین دی دولت جیندے کول ہے، اوندے کول سب کجھ ہے۔ اور اے نہیں جو ݙو چار بندے پڑھے ہوئے۔ آپ نے اپݨے صاحبزادیاں کوں مکمل تعلیم ݙتی اور اپݨے پوتریاں کوں مکمل تعلیم ݙتی۔ اور دنیا دے نامور علماء آپ دے شاگرد ہن۔ پیری مریدی توں تے بڑی دنیا فخر کریندی ہے کہ میرے اتنے مرید ہن، اتنے مرید ہن، بڑا پرچار ہے۔ لیکن سبحان اللہ، گردن جھکا تے جو پڑھاوݨ ٻیٹھن، امام الواصلین رحمۃ اللہ علیہ ساری زندگی حضور دی حدیث پڑھائی۔ اور کوئی بندہ علاقے دا مولوی ہووے، عالم ہووے، خطیب ہووے، کوئی مسئلہ پچھݨ آیا ہووے تے امام الواصلین کوں علم نہ ہووے، اے ڳالھ کہیں جا ملسی کائنا۔ آپ علم دے شہباز ہن۔ اور ول آپ دے نال آپ دے صاحبزادے، سبحان اللہ، ݙوہیں ہی عالم باعمل، باکمال۔ اور میرے ݙاݙے سئیں سیدی احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ نے 30 یا 35 سال آپ نے تمام کتاباں پڑھائن۔ اور سبحان اللہ، میکوں ہک محبت والا بندہ ݙسیندا کہ آپ جیلے غسل فرمیندے ہن، صابݨ جیڑھا نا اکثر منہ تے کائنا مریندے ہن، انہاں دے منہ دے اتے اتنا نور ہوندا، اتنی روشنی ہوندی ہئی۔ اے ول ڳالھ اگر کہیں دے ذہن کوئی میں تھنک تھاٹ اچ کوئی باری لڳے تاں میں قصیدہ بردہ شریف دا ہک شعر پیا پڑھداں۔ امام بوصیری رحمۃ اللہ علیہ فرمائے، کأنها الحوض تبیض الوجوہ بہ، قرآن ایسا حوض ہے جیڑھا ایں حوض اچ وڑ ونڄے، تبیض الوجوہ بہ، اوندے چہریاں تے نور ہوندے، روشنی ہوندی ہے، چہرے منور ہوندے۔ اور سبحان اللہ، اساں اپݨے بزرگاں دے چہرے ݙٹھن۔ میں اپݨے چچا حضرت پیر نصر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا چہرہ ݙٹھے، چچا حضرت پیر فخر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا چہرہ ݙٹھے، اور میں اپݨے والد کریم حضرت سید حافظ احمد، حافظ قمر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا چہرہ ݙٹھے۔ اور الحمدللہ جیڑھے قرآن پڑھدن، قرآن پڑھیندن اور قرآن دے اتے عمل کریندن، اللہ تبارک و تعالیٰ انہاں کوں قرآن دی وجہ کنوں حسن عطا فرمائے۔